آقای شجاعی رو آقا می‌شناسید، این سخنران؟ چشم، خدا رحمت کنه خانم سید حسین و همین دو سه شب پیش ما تو خونه سید حسین رفته بودیم برای ختم و اینا، برای خود من تعریف کرد. اگه روضه‌ای شد برسه به روح این. داغیلدیم چؤللره، صیادیدن قاچان قیزلار. هیئت بیت الرقیه، تقدیم به روح پرفتوح سلطان الذاکرین، استاد سلیم معلم. آی منیم یاوریم، آی منیم یاوریم. سلمان گلدی، اباذرله بیر-بیرینه یئتیشدیلر. ابوذر دئدی: «یا سلمان، اوره‌ییمده بیر میشه باور که وقت رفتنه.» علمدارم نیامد، یگانه یاور و یارم نه. یانمادی مردم نامرد بیزیم حالیمیزه. ووردو اود شوفه. چوخلاری بورادا اسیر غم دوران‌دی اوغول. رباب دیلیجن یازیب بالاسینا. دردی وار، مشکلی وار، دستی به دامان‌دی اوغول. وای، وای، ابوالفضل. علمدار کربلا. گئتدیم. اوزدن اؤپم هامینیزی. ائله به قولی قوناقلاریمیز تشریف گتیردیلر. مخصوصاً حاجی مهدی عزیزم. زحمت چکدیلر. من اللریندن اؤپم. مرتضی جان، الینیزدن اؤپم. السلام علیک یا ابا عبدالله. و السلام. هم اوغلو چوخ کی سارا.